ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 2-ئاينىڭ 8-كۈنى. ۋەزىيەتتىن سۆز ئاچساق، بۈگۈنلەردىن ياكى تۈنۈگۈنلەردىن ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي ئاخبارات مەھكىمىسى ياكى ئاخبارات ئىشخانىسىنىڭ كاتىپى جېن پساكى خانىم بايانات ئېلان قىلىپ، ئولىمپىك مۇراسىمى مەشئىلىنى يېقىشقا ئورۇنلاشتۇرغانلىقى مۇناسىۋىتى بىلەن، جۇڭگونىڭ ئۇيغۇرىستاندا سويقىرىم مەسىلىسىنى يەنە بىر قېتىم تىلغا ئالدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 8-كۈنى دوۋيى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىگە يېڭى بىر خەۋەر. ئاقساراي جۇڭگو ئۇيغۇر تەنتەربىيە ماھىرىنى بېيجىڭ قىشلىق ئولىمپىك مۇراسىمىنىڭ مەشئەلىنى يېقىشقا ياكى يەتكۈزۈشكە ئورۇنلاشتۇرغانلىقى توغرىسىدا جاۋاب قايتۇرۇپ، مۇنداق كۆرسەتتى. ئۇيغۇرىستاندا، يەنى شىنجاڭدا كىشىلىك ھوقۇق ۋە سويقىرىمغا دىققەت قىلىۋاتقان خەلقئارا جەمئىيەتنىڭ دىققىتىنى چېچەپ ئېتەلمەيسەن، دەپ كۆرسەتتى. 2-ئاينىڭ 7-كۈنى ئاقسارايدا ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈپ ئېلىش يىغىنىدا ئاقساراينىڭ باياناتچىسى جېن پساكى مۇنداق كۆرسەتتى. جۇڭگو تەنتەربىيە ماھىرى ئۇيغۇر قىزدىن پايدىلىنىپ، بېيجىڭ قىشلىق ئولىمپىك مۇراسىمىنىڭ مەشئەلىنى يەتكۈزۈشكە ئورۇنلاشتۇرۇش بىلەن، جۇڭگو ئۇيغۇرلارنىڭ ئالدىدا ئۆتكۈزگەن كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلىش ۋە سويقىرىم جىنايەتلىرىگە خەلقئارا جەمئىيەتنىڭ دىققەت نەزىرىنى چېچىۋېتەلمەيدۇ. باياناتچى جېن پساكى مۇنداق كۆرسەتتى: بىز بۇنداق ئىش بىلەن ئۆزىمىزنىڭ دىققىتىنى بۇرۇۋەتمەيمىز. كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلىشتىن تارتىپ، جۇڭگونىڭ قىسمەن رايونلىرىدا يۈز بېرىۋاتقان سويقىرىمنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. بۇ دېمەك، ئامېرىكىنىڭ تەنتەربىيەچىلەرگە غەيرەت تىلەيدىغان چېغىمىزدا نېمە ئۈچۈن دىپلوماتىيە ۋەكىللىرىمىزنى بېيجىڭغا ئەۋەتمىگەنلىكىمىزنىڭ سەۋەبىدۇر. باياناتچى جېن پساكى مۇنداق كۆرسەتتى: بارلىق تەنتەربىيەچىلەرنىڭ ئۆزلىرىنىڭ پىكىرنى ئەركىن ئىپادىلەش ھوقۇقى بار. بېيجىڭ قىشلىق ئولىمپىك مۇراسىمىدا شۇنداق ۋە باشقا ھەر قانداق جايدا ھەم شۇنداق. بۇنىڭدىن بۇرۇن ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا دائىمىي تۇرۇشلۇق ۋەكىلى لىندا توماس گرىنفىلد 2-ئاينىڭ 6-كۈنى جۇڭگونى ئەيىبلەپ، قار تەيلىشىش ماھىرى ئۇيغۇر قىزى دىلنىگار ئىلھامنى ئولىمپىك مۇراسىمىنىڭ مەشئەلىنى يەتكۈزۈشكە ئورۇنلاشتۇرۇپ، خەلقئارا جەمئىيەتنىڭ دىققەت نەزەرىنى بۇرىماقچى بولغانلىقىنى تەنقىد قىلغان ئىدى. ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى دائىمىي تۇرۇشلۇق ۋەكىلى توماس گرىنفىلد جۇڭگونىڭ شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلىش ۋە سويقىرىمنى تەنقىد قىلدى. جۇڭگونىڭ باياناتچىسى جاۋ لىجيەن: ئامېرىكىنىڭ غەزىپى قەيەردىن كەلدى؟ دېدى ۋە نېمە غەرىزى بار؟ دەپ جاۋاب قايتۇردى. سىز دىققەت قىلىڭ، ۋەتەنداش، ھازىر ئاقساراي ئىنچىكە تەرتىپلەر بويىچە ئۇيغۇر مەسىلىسىگە دىققەت قىلىۋاتىدۇ، ۋەتەنداش. داۋامىنى ئاڭلايسىز لېكسىيىمىزنىڭ.